അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിലാണ് നമുക്ക് നിലകൊള്ളുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലേണ്ട പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ സ്വലാത്തുകൾ ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്ത് പിരിയാം. അല്ലാഹു തആല നമ്മുടെ സംഗമം നമ്മുടെ ചൊല്ലുന്ന ഓരോ ദിക്ർ സ്വലാത്തുകൾ അവൻ സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ച ഓരോരുത്തർക്കും അവസാനം ദുആ ചെയ്യും. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 لا إله إلا الله الملك الحق المبين. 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 لا إله إلا الله الملك الحق المبين.
لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. لا إله إلا الله الملك الحق المبين. സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ, വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന 6 ലക്ഷം മറ്റ് സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ പുണ്യം ലഭിക്കുന്ന സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അറ്റമില്ലാത്തത്ര പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്ത്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. صلاة العالي القدر 10 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه، وعلى آله وصحبه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم، استسقى الغمام بوجهه الكريم، وعلى آله وصحبه في كل لمحة
ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرواهب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. ഔലിയാക്കന്മാരുടെ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അവിടത്തോടുള്ള മുഹബ്ബത്ത് നമുക്ക് വർദ്ധിച്ചു കിട്ടാനും അതേപോലെ തന്നെ അവിടത്തോടുള്ള ആ പൂമുഖം നമുക്ക് മനാമിലും കാണാനും നമ്മുടെ സ്വഭാവം അവിടുത്തെ ബർക്കത്ത് കൊണ്ട് നന്നായി കിട്ടാൻ ഇതിനു പറ്റിയ നല്ലൊരു സ്വലാത്ത്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. جب الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. മഹാനായ ഇമാം ശാഫിഈ റളിയല്ലാഹു അൻഹു അവിടുത്തെ ജീവിതത്തിൽ അവിടെ ധാരാളമായി പതിവാക്കിയിരുന്ന സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد بعدد من صلى عليه وصل على سيدنا محمد بعدد من لم يصل عليه وصل على سيدنا محمد كما أمرت بالصلاة عليه صل على سيدنا محمد كما تحب أن يصلى عليه وصل على سيدنا محمد كما تنبغي الصلاة عليه. ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥന.
اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا الله. നാം ചൊല്ലിയ മഹത്തായ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും ഒക്കെ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, അജ്ദാദീങ്ങൾ, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, മശായിഖന്മാർ, അല്ലാഹുവേ ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവർ എല്ലാവരുടെയും ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങളുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് നീ ഈമാനും തഖ്വയും വറഹുമുള്ള നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. നീ തൃപ്തിപ്പെട്ട നിന്റെ പൊരുത്തം കിട്ടിയ നല്ല ജീവിതം നമുക്ക് തരണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് നല്ല മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, മക്കളോട് കുടുംബാദികൾ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവർക്കും നീ ഖൈറ് നൽകണം അല്ലാഹ്. നമ്മുടെ എല്ലാവരുടെയും ഹലാലായ ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങൾ നീ തീർത്തു തരണം അല്ലാഹ്. പടച്ചവനെ, എല്ലാവിധ അപകട ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട്, അസുഖങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ശരീരത്തിൽ വല്ല രോഗാണുക്കളുണ്ടെങ്കിൽ ഈ മാസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, മുത്തായ തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ശരീരത്തിൽ നിന്ന് മക്കളെ ആ രോഗങ്ങളെല്ലാം നീ തുടച്ചു മാറ്റണം അല്ലാഹ്. പടച്ചവനെ, അല്ലാഹുവേ, എല്ലാ സിഹർ കണ്ണേറുകളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണം അല്ലാഹ്. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണം അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണം അല്ലാഹ്. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണം അല്ലാഹ്. ഖൈറിന്റെ അഹ്ലിൽക്കാരിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, കടമുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള എല്ലാ സഹലായ വഴികൾ നീ എളുപ്പമാക്കണം അല്ലാഹ്. പടച്ചവനെ, നമ്മുടെ ജീവിതത്തിൽ ധാരാളം നന്മകൾ നമുക്ക് ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ചെയ്യുന്ന എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും നിന്റെ പൊരുത്തത്തിന് വേണ്ടി, നിന്റെ വജ്ഹ് ആഗ്രഹിച്ച്, പടച്ചവനെ നിന്റെ പൊരുത്തമാഗ്രഹിച്ച് ഓരോ ഇബാദത്തെടുക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നമ്മുടെ മനസ്സ് നീ സലീമാക്കി തരണം അല്ലാഹ്. ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കി തരണം അല്ലാഹ്. ആരോടും ഉറപ്പില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ നല്ലവനായി ജീവിച്ച്, നല്ലവനായി നല്ല സ്ഥലത്ത് നല്ല സമയത്ത് വെച്ച്, അല്ലാഹ് നിന്നെ കാണാനേറെ ആഗ്രഹിക്കുന്ന സമയത്ത് മുത്തായ തങ്ങളെ കണ്ടുകൊണ്ട് നമുക്ക് മരിക്കാൻ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്തിൽ ഉളുമയിൽ നമ്മേവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. അവിടുത്തെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാൻ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ശഫാഅത്തിന്റെ അഹ്ലുകാരിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്.
പടച്ചവനെ നമുക്ക് ഹിസാബും അദാബും ഇല്ലാതെ സ്വർഗപ്രവേശനം ലഭിക്കുന്ന മുത്തഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മെ ഇവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. നമുക്ക് നീ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് ഏറ്റിത്തന്ന് അവിടുത്തെ പൂമുഖ മനാമിൽ കാണാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം അല്ലാഹ്. അതിന് പാകപ്പെട്ട ശരീരമാക്കണം അല്ലാഹ്, മനസ്സാക്കണം അല്ലാഹ്. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.